نامداریں اھوالکار امتیاز عالم ءُ وش نیوز ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءَ بلوچستان ءِ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ ہمراہی ءَ تربت یونیورسٹی ءِ تر ءُ تاب کتگ۔ اے درگت ءَ اربن فارسٹ پاکستان ءِ بانی مسعود لوہار ءُ عبداللہ حمید ہم ہمراہ بوتگ اَنت۔ آہاں تربت یونیورسٹی ءِ وائس چانسلر ڈاکٹر گل حسن ءَ گوں گند ءُ نند کتگ۔ پنجگور ءِ قلم چوک ءِ نزیک ءَ تیرگواری ءِ ویلے پیش اتکگ۔ ناشناسیں سلاہ بندیں موٹر سائیکل سواراں تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسرا ءَ یک مردمے بیران بوتگ۔ اے درگت ءَ پولیس بنشون ءِ گوشگ اِنت، بیران بوتگیں مردم ءِ پجار شمن علی نام ءَ چہ بوتگ۔ آ سندھ ءَ چہ سیادی داریت۔ الیکشن ٹریبونل ءِ جج جسٹس عبداللہ بلوچ ءَ فیصلہ ءَ گوشداران ءَ جے یو آئی ءِ صوبائی باسک زابد ریگی ءِ سوبمندی محکم ایر کنان ءَ عزاداری رد کتگ۔ زانگ بہ بیت، زابد علی ریگی ءِ ہلاپ عزاداری مجیب الرحمان محمد حسنی ءَ رد کتگ ءُ الیکشن ٹریبونل ءَ عزاداری ناکافی ءُ ناقص شواہد ءِ بنشت ءَ رد کتگ اَنت۔ کوئٹہ پریس کلب ءَ پی بی 45 کوئٹہ ءِ آزاد امیدوار میر بنگل خان بنگلزئی ءَ جمعیت علماء اسلام ءِ امیدوار میر عثمان پرکانی ہمراہ پریس کانفرنس کتگ۔ پریس کانفرنس کنان ءَ میر بنگل خان بنگلزئی ءَ گوشتگ، ما جمعیت علماء اسلام ءِ امیدوار میر عثمان پرکانی حق ءَ دستبردار بوگ ءَ آں۔ ما جمعیت علماء اسلام ءَ مروچی شمولیت اختیار کناں۔ آئی ءِ سرا میر عثمان پرکانی ءَ گوشتگ، ما میر بنگل خان بنگلزئی ءِ منتوار آں۔ جمعیت اسلام ءِ شمولیت ءِ سرا آئی ءَ وش اتک کنیں۔ میر عثمان پرکانی ءَ اے ہم گوشتگ، لس گچین کاری فارم 45 ءِ ردا ما سوبمند بوتگیں۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم سارت ءُ ہشک اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت منفی 4، قلات ءَ 5 سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ ایوان صدر ءَ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ بلوچستان ءِ وزراء، مشیران ءُ اراکین اسمبلی ءَ گوں گند ءُ نند کتگ۔ سر وزیر ءَ بلوچستان ءِ عوامی فلاح ءِ منصوبہانی سرا گپ کتگ۔ منصوبہاں بے نظیر بھٹو اسکالرشپ پروگرام، پی ایچ ڈی اسکالرشپ، امراض قلب ءِ جوانیں اسپتال، بے روزگار ورناہانی واستہ بلا سود وام، 30,000 نودربر ءِ درملک ءَ راہ دئیگ ءِ پروگرام ہوار اَنت۔ صدر آصف علی زرداری ءَ اے گام ساڑتگ ءُ بلوچستان ءِ عوامی فلاح ءُ بہبود ءِ واستہ گیش اقدامات ءِ یقین دہانی کنائینتگ۔ نامداریں اھوالکار ءُ کالمسٹ امتیاز عالم ءَ وش نیوز ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءَ نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ ہمراہی ءَ تربت پریس کلب ءِ تر ءُ تاب کتگ۔ امتیاز عالم ءَ پریس کانفرنس ءَ تران کتگ ءُ گوشتگ، بیگواہیں مردمانی جیڑہ یک سنگین جیڑہ۔ اگاں آہاں جرمے کتگ، آمیدگس ءَ پیش کنگ بہ باں۔ کوئٹہ ءِ دمگ ایئرپورٹ روڈ ءَ چہ ناشناسیں مردمے جونے رستگ۔ پولیس ءِ ردا ناشناسیں مردم تیر جنان ءَ کشگ بوتگ۔ کاروائی ءَ پد جون پجار ءِ واستہ مردہ خانہ ءَ دیم دئیگ بوتگ۔ گیشیں پٹ پول برجاہ اِنت۔ سروزیر سیکرٹریٹ ءَ جوائنٹ روڈ ءِ سرا موجود خستہ حال پلر ءِ ویڈیو نوٹس زوران ءَ ہمگرنچی حکام ءَ فوری کاروائی ءِ کڈنی داتگ۔ سیکرٹری محکمہ مواصلات و تعمیرات لال جان جعفر ءُ میٹروپولیٹن کارپوریشن ءِ افسراں سائیڈ ءِ تر ءُ تاب کتگ۔ اثرمندیں بلاک ءِ نوک کاری ءِ پرمان شنگ کتگ۔ کراچی ءَ بس ءِ ٹکر ءَ چہ زالبولے بیران بوتگ، چوشکہ آئی ءِ لوگ واجہ ٹپی بوتگ۔ عائشہ منزل ءِ نزیک ءَ اے ویل پیش اتکگ۔ مشتعل مردماں بس ءَ آس جتگ، چوشکہ ڈرائیور فرار بوگ ءَ سوبمند بوتگ۔ اے درگت ءَ بیران بوتگیں زالبول ءِ کہول ءِ مردماں گوشتگ کہ ڈرائیور ءِ ہلاپ اگاں قانونی کاروائی نہ بیت، گڑا ما زہرشانی درشان کنیں۔ کراچی ءِ بینس کالونی موڑ ءِ سرا ہائی ایس وین ءَ آس لگتگ۔ اے سبب ءَ وین ءَ سوار 10 مردم ستکگ، ٹپی بوتگ اَنت۔ رپورٹ ءِ ردا ٹپیگانی تہا چک ءُ زالبول ہم ہوار اَنت۔ اے درگت ءَ ریسکیو واکدار ءِ گوشگ اِنت، ٹپی ئیں مردم طبی کمک ءِ آسراتی دئیگ ءِ واستہ اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ نائب امیر جماعت اسلامی پاکستان لیاقت بلوچ ءَ گوشتگ، سول ملٹری سیٹلمنٹ سیاست ءُ جمہوریت ءِ ہاترا زہر قاتل اِنت۔ لاہور ءَ پارٹی ءِ مرکز منصورہ ءَ شنگ کتگیں بیان ءَ آئی ءَ گوشتگ، حکومت ءُ پی ٹی آئی ءِ نیام ءَ مذاکرات یک شریں گامے، بلے ایشی ءِ ایجنڈا چی اِنت؟ حکومت ءُ پی ٹی آئی ءِ مذاکرات ءَ دوئیں فریقاں یک دگری ءِ نیت ءِ سرا شک اِنت۔ آئی ءَ گوشتگ، ریاست مخالف سرگرمیاں اوپار نہ کنیں، ریاست آئین ءِ پابند کنت۔ بنجاہی شنگکاری وزیر عطا تارڑ ءَ گوشتگ، 9 مئی ءِ بعد ءِ کرداراں سزا رستہ ءُ نوں مرکزی کردار ءِ باری اِنت۔ لاہور ءَ وتی حلقہ گرین ٹاؤن ءَ لیگی کارکناں تران کتگ۔ عطا تارڑ ءَ گوشتگ کہ ما انتشار، بہر ءُ بانگ ءِ سیاست ءِ سرا بیسہ نہ کنیں، سیاسی مذاکرات ءِ قائل ایں ءُ مذاکرات کنگ ہم زانیں، بلے ملک ءَ سیاسی ناشرکاری چلگ ءَ نئیلیں۔ سیاسی گل رنداں ساری ءَ مئے واستہ پاکستان اِنت۔ اڑوکی سیاستداناں چے بکناں، شدا ءَ گوں دژمنی کنگ نہ لوٹیت۔ بنجاہی وزیر سرمایہ کاری بورڈ، نجکاری ءُ مواصلات عبدالعلیم خان ءَ چہ ملٹی نیشنل کمپنی سی سی آئی ءِ سی ای او کریم یحیی ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ باہمی دلچسپی ءِ امور ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ گند ءُ نند ءَ عبدالعلیم خان ءَ گوشتگ، 24 کروڑ ءِ آبادی ءَ پاکستان ءَ کاروبار کنگ ءِ بازیں موہ ہست اِنت۔ درملک ءِ سرمایہ کار ءَ پاکستان ءَ بزنس ءِ گیش ءَ گیش آسراتی دئیگ بیت۔ مثبت گامگیج ءَ چہ افراط زر ءِ شرح ءَ نمایاں کمی وش آئند اِنت۔ بانی پی ٹی آئی ءُ بشریٰ بی بی ءِ ہلاف 190 ملین پاؤنڈ ریفرنس ءِ فیصلہ معطل کنگ بوتگ۔ اسلام آباد ءِ احتساب آمید گس ءَ 190 ملین پاؤنڈ ریفرنس ءِ کیس گوش داشتگ، بلے بانی پی ٹی آئی ءُ بشریٰ بی بی ءِ ہلاف فیصلہ اشکنگ نہ بوتگ۔ احتساب آمید گس اسلام آباد ءَ پی ٹی I ءِ وکلا آگاہ کتگ۔ جی 11 ءَ چہ نوکیں تاریخ دئیگ بیت۔ کراچی ءِ جتائیں دمگاں گیس ءِ ترندیں لوڈشیڈنگ ءِ رد برجاہ اِنت۔ شہری گران نہادیں ایل پی جی کارمرز کنگ ءَ لاچار اَنت، چوشکہ گیس ءِ لوڈشیڈنگ شپ ءِ وہد ءَ 9 بج کر 30 منٹ ءَ بگر سہب ءِ 6 بج ءَ داں، روچ ءِ نیام ءَ 2 بج کر 30 منٹ ءَ بگر بیگاہ ءِ 5 بج ءَ داں بیت۔ بازیں دمگاں تیوگیں روچ ءَ گیس بیگواہ اِنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ تیزی ءِ رجحان اِنت۔ بیپاری ہفتگ ءِ اولی روچ ءَ بیپار ءَ تیزی گند اتکگ۔ 100 انڈیکس 2133 پوائنٹ ودی بوان ءَ 1,11,046 پوائنٹ ءِ سرا ٹریڈ کنگ ءَ اِنت۔ گوستگیں ہفتگ ءِ بیپار ءِ گڈسرا پاکستان اسٹاک مارکیٹ ءَ 1,09,513 پوائنٹ ءَ بند بوتگ۔ کراچی ءِ درجہ حرارت مروچی معمول ءَ گیش بوتگ۔ گوستگیں دو روچ ءِ نیام ءَ درجہ حرارت سنگل ڈیجٹ ءَ ریکارڈ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 12 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔